قبيله هضرنا على البيمون دامبو، هضرنا كيفاش كنديرو لا كومباريزون انتر لا كوتيزاسيون مينيمال اي لو مونطون دو لامبو اللي كيتكالكولا على حساب ديك لي باغيم اللي عندنا، وكنديرو لا كومباريزون بيناتهم فاش كيكون عندنا لو مونطون ديال لا كوتيزاسيون مينيمال كبر من المونطون اللي حسبنا على لو ريزولتا، كنخلصوا لا كوتيزاسيون مينيمال اي شفنا لي طو ديالها ديال 0.5% 0.25 اي 0.6%. يقولنا ميم ديك لا كوتيزاسيون مينيمال ميم ديك الحد الادنى للضريبه ما خصوش يكون طايح على واحد لو مونطون ديال 3000. دابا غنشوفوا كيفاش كيدار هذا البيمون. L'IS dans lieu au titre de l'exercice comptable encore au versement par la société de 4 acomptes provisionnels dont chacun est égal à 25% des montants de l'impôt dû au titre de dernier exercice clos appelé exercice de référence. Ça veut dire l'État ما غتبقاش تسناك حتى لتالي العام عاد باش تخلصها في المونطون de l'impôt، كتقول لك غتعطيني des acomptes provisionnels. Ça veut dire des avances d'impôt. يعني sur la base ديال الريزولتا اللي فات كتحسب واحد لي زاكونت بريفيزيونيل اللي خصك تخلص، في الفان ديكزيرسيس كتشوف. دونك جو في اكسبليكي دابور. دونك لي زاكونت بروفيزيونيل قلنا تيداروا على أربعة ديال لي بايمون ou bien أربعة ديال لي زافونس. L'IS acquitté au cours de l'exercice sous forme de 4 acomptes provisionnels. Ces acomptes sont versés par la société avant la fin du 3e, 6e, 9e et 2e mois à partir de l'ouverture de l'exercice. Ces dates correspondant pour un exercice qui coïncide avec l'année civile, ça veut dire un exercice l'équipe de le janvier puis ça arrive décembre. Donc le premier raconte qui est versé le 31 au plus tard le 31 3N. Deuxième raconte qui est versé le 31 juin N au plus tard. Le troisième raconte qui est 9 et quatrième avance في التالي العام. Donc عندنا 4 les dates. Donc شنو هذا ça veut dire quoi هاد les racontes؟ Ça veut dire بحال اللي كتعطي واحد l'avance ديال l'impôt. Par exemple, في le 31 3 غتعطي مثلا واحد 5000. D'accord? في le 31 juin غتعطي par exemple 5000 اخرى. Et في le 31 في le 31 septembre غتعطي 5000 اخرى. Et في le 31 décembre غتعطي 5000 اخرى. Donc التوتال ديال هادو هما 20000. يعني عطيتي 20000 en total اللي كانت معطيه على sous forme des avances ou bien des acomptes 4 fois. كل 3 mois كنعطيو واحد التسبيق، كنعطيو واحد لافونس، اي في التالي العام كتشوف انت خلصتي 20000 ديال لي زاكونت، كتشوف واش المونطون ديال لامبو هو 20000 بيان كثر او بيان قل. فاش كيكون قل راه خصك تزيد، فاش كيكون كثر راه تيبقى اللي كتنقصو من لي زاكونت ديال العام الجاي. دونك كنشوف l'impôt dû par une société au titre de l'exercice N qui coïncide avec l'année civile est de 200 000 dirhams. Cet impôt est versé au plus tard le 31-3 N plus 1. Donc l'exercice N constitue l'exercice de référence pour N plus 1. Les acomptes provisionnels qui seront payés au cours de N plus 1 sont calculés sur la base de l'impôt dû au titre de l'exercice N. Le montant de chaque acompte correspond au 1 quart ou bien 25% de cet impôt. Soit dès que l'exercice de référence اللي قلنا هو 200 000 d'accord كنضربوه في 25% ولا كنضربوه في 1 على 4 كيعطينا 50000. Donc les acomptes ainsi déterminés doivent être versés avant l'expiration de chaque trimestre. L'entreprise paiera donc 50 000 au plus tard le 31 3 N plus 1, 51 au plus tard le 31 juin N plus 1, 50 000 plutôt 50 000 je m'excuse au plus tard le 31 9 N plus 1 et 50 000 au plus tard 31 12 N plus 1. Donc 4 les acomptes. Premier acompte تخلص 50000 au plus tard تخلص في 31 mars. ثاني au plus tard le 31 juin. ثالث au plus tard le 31 septembre et الرابع au plus tard le 31 décembre. Donc هادو ce sont des avances. كيفاش حسبناهم sur la base ديال لو ريزولتا ديال ليكزيرسيس اللي فات اللي هو 200000. هاد 200000 كنقسموها على 4 باش كيعطينا ديك لي زاكونت اللي خصنا نخلصو كل 3 موا. في التالي ليكزيرسيس كنشوفو واش ديك لو مونطون توتال اللي خلصنا واش بحالو، واش هو ولا قل ولا خصنا نزيدو شي حاجه او لا خلصنا اون اكزيدون. دونك غنشوفو هاد لي كا باش نفهمو اكثر. دونك عقلوا على هاد لي زاكونت بروفيزيونيل. سا فو دير سو سون دي افونس دامبو لي لونتربريز كتخلص قبل ما تسالي ليكزيرسيس ديالها. يعني ليطا ما غتسناكش عام كامل حتى ل 31 عاد تحسب لامبو تخلصها، كتقول لك رانا بعدا لي زافونس رانا دي زاكونت، في التالي العام حسب لامبو ديالك وشوف واش داكشي اللي عطيتيني هو
يعني لو مونطون اللي عطيتيني هو هذاك ديال الكالكول ديال لامبو اللي لقيتي ou bien قل ou bien كتر. Donc le montant total des acomptes versés est de 200 000. Ce montant est à comparer avec l'impôt effectivement dû au titre de l'exercice 1 plus 1. Cette comparaison donnera lieu à une régularisation de l'impôt. يعني فاش كيكون عندنا سوا واحد l'excédent اللي تفرسا سوا واحد نشوفوا الكا دو كومبليمون دامبو ا فيرسي. Ça veut dire quoi le cas de complément d'impôt à verser هي فاش كيكون ديك لو مونطون اللي فيرسيت انا فاش كنفيرسي لي زاكونت 4 المرات في واحد لاني يفترض العام كنحسب المونطون ديال لامبو وكنلقى لو مونطون ديال كنلقى باغ اكزومبل انا فيرسيت 200000 الوغ كو لامبو اللي جاتني اللي لقيت في افترض العام هي 300000 يعني راه ناقصه واحد 100000 اللي خصني نزيدها ليطا. نشوفوا هذا الكا هذا سي لو كا او لو مونطون دي زاكونت فيرسي est inférieur au montant de l'IS dû. Ce complément est alors acquitté par la société dans les 3 mois suivant la clôture de l'exercice. Je fais exemple, une entreprise a payé au titre de l'exercice 2019 4 acomptes dont le montant total est de 100 000. L'IS dû selon le résultat fiscal déclaré au titre de l'exercice 2019 300 000 يعني هي في 2019 فيرسات في لو 31 مارس فيرسات 50000 فيرسات عاوتاني في لو 31 جوان 50000 حتى لديسمبر وكذلك 50000 يعني 4 ديال المرات لا سوم ديال هاد 50000 فوا 4 كتجينا هي 200000. الوغ هي فاش حسبات لو مونطون ديال لامبو دو في ليكزارسيس 2019 يعني في الفان ديال ليكزارسيس لقات بلي لامبو هي 300000 الوغ هي فيرسات غير 200000 يعني كاين واحد لو كومبليمون اللي خصها تفيرسي. Donc, la société a versé un montant des acomptes inférieur au montant de l'IS dû. La société doit verser au complément d'impôt de 100 000 dirhams, un complément d'impôt de 100 000 dirhams dans les 3 mois qui suivent la clôture de l'exercice 2019, soit au plus tard le 31-3. Donc, le complément les bras au plus tard, يعني ديك les 100 000 les bras au plus tard ça se versait le 31 mars 2020. نشوفوا le cas de l'excédent d'impôt versé. C'est l'inverse d'un complément d'impôt à verser, c'est-à-dire lorsque le montant des acomptes versés est supérieur au montant de l'impôt dû. يعني العكس يعني انا فيرسيت 300000 مي فاش حسبت ليكزيرسيس ديالي فاش جيت نحسب في الفان داني حسبت لامبو اللي خصني نخلص لقيت غير 100000 يعني انا مفيرسي 100000 زايده. نشوفوا exemple. Soit une société qui paye au titre de l'exercice 2019 4 acomptes dont le montant total est 280 000 dirhams. L'IS dû selon le résultat fiscal déclaré au titre de 2019 est 200 000. Donc on a versé 80 000 zaïda. Donc il s'agit d'un excédent des acomptes versés de 80 000 dirhams. Donc l'acompte hada, ça sera imputé. L'imputation des trop versés sur les acomptes dus au titre de l'exercice 2020 غتكون بحال هكا. عندنا le premier acompte شنو هو؟ toujours l'exercice de référence شنو هو 2019 يعني 200000 هاد 200000 كنضربوها 25% كتجينا هي 50000 دونك à payer au plus tard le 31 mars. شنو كنديرو cet acompte ne sera pas versé علاش حيتاش ديجا انا فيرسيت في 2019 هذا لاكونت ديال 2020 الوغ انا في 2019 فيرسيت 80000 درهم اون اكزيدون زايده ما خصنيش نفيرسي 280 كان عليا نفيرسي غير 200000 الوغ انا فيرسي 80000 زايده. فاش كنجي ليكزيرسيس اللي موراه ديال 2020 وكنحسب لي زاكونت كنلقى باغ اكزومبل ان اكونت ديال 50000 وانا ديجا مفيرسي 80000 دونك اوتوماتيكمون غندير غير لامبيتاسيون ما عندي ما نفيرسي حيت ديجا مفيرسي واحد لاكونت اللي زايد واحد المونطون دامبو اللي زايد في l'exercice اللي فات. Donc cet acompte ne sera pas versé car la société a déjà versé 80 000 comme excédent. Donc les 80 vont absorber le premier acompte de 50 000 et il reste encore 30 000. يعني ديك 80 كنقصها منها le premier acompte يعني كتبقى لي 30000. Deuxième acompte 2020 ce sera 50 000 à payer au plus tard le 31 juin 2020. On est d'accord. Donc هذا غيتخلص au plus tard le 31 juin 2020. Mais je dois prendre en considération dès que les 30 000 qui restent. يعني effectivement راه غنخلص غير 20 000. Cet acompte ne sera pas versé au complet car il reste encore 30 000 d'excédent des acomptes versés qui va couvrir une partie de cet acompte de 50 000. Donc la société elle va payer seulement 20 000 au plus tard le 31
6 2020. Pour le troisième et le quatrième compte, on va rien faire car ça fait déjà absorbé avec le montant les canons dépassement de 80 000. Donc pour le 31 septembre, on a 50 000 et pour le 31 décembre, on a 50 000. Donc, هادو هما les cas اللي كاينين في les acomptes. كاينين en général كاينين 3 cas. soit غتجيب المونطون ديال لامبو قد يعني غتفيرسي 200 000 وغتجي تحسب لامبو في تالي العام وغتلقاها راه هي دونك ما كاين لا اكزيدون لا انكومبلي لا ان مونطون اللي ناقص. الكا الثاني هو فاش كيكون المونطون اللي خلصتي ديال لامبو او بيان ديال لي زاكونت قل من المونطون افيكتيف ديال لامبو، يعني فاش كتخلص لي زاكونت بوندون 4 فوا في واحد لاني وكتجي في الفان ديكزيرسيس وكتلقى بلي لو مونطون ديال لامبو دو هو باغ اكزومبل 200 000 وانت فيرسيتي غير 100 000. دونك il reste encore واحد لي 100 000 اللي خصها تفيرسا او بلي تار في لو 31 مارس ديال ديك ليكزيرسيس سويفون. on parle de 2019 مثلا او بلي تار ديك لو ريست ديك لو مونطون كي ريست خصو تفيرسا في لو 31 مارس 2020. لو كا انفيرس فاش كيكون واحد ليكزيدون افيرسي انت فيرسيتي 300 000 باغ اكزومبل وجيتي في التالي ديال ليكزيرسيس 300 000 ديال لي زاكونت لي فيرسيتي وجيتي في التالي ديال ليكزيرسيس ديال باغ اكزومبل 2019 ولقيتي لياس جاتك غير 200 000 الوغ انت فيرسي 300 000. دونك هنا سي ان اكزيدون دامبول ديال 100 000. ديك لي 100 000 تو سامبلومون غيكوفريو ليك الدوزيام اكونت و التروازيام اكونت. دونك هادو هما لي كات فيغور اللي كاينين بور لي زاكونت دامبو.